سلام سلام ناي زدت يوتيوب channel كمان لهم أنا زار مثلا سلامي كم تأنا السلام زلوا سلام تكون لكل جزء تمت تسفايو لما عند قاعد بدسل حدش فيديو حيزلكم هزلوا عادش نزهونكم سبسكرايب لايك شير ناقولكم التاوني نبارة دم خمنا كل جزء متوعكم أي فليني لايك بشير نجمروا ساعة رشا دمر أيوه هناس زخوانا كومنتكم دمو رئيتكم دمو أو كومنت كده في الليل كومنت كان ببيه عاوز حلفة نسب نايسو صبو تمنى زل حيزة مزعنيرة أو دم طعمكم كم زخون تسفى يقبر مالت دست الزانتا سلازنا مرات مالتو حد نقرات مسلت تقمنا عيون مسلت تقمتنا مالتو حيز خالهم ما عندك عادس زل بحدش حيا مزعكم زلكم نيلهم ما عندك مالتو حد كيزا خا كاب زانتا تاتن اشتوز إلكا سكت عينت خا تركب زبل مالتيو لما عندي فقري انت ايو زبلنا حمر مالتي لما عند فقري انت ايو زبل رأستو مالتيو فقري اتي زي عصو مصحف زي نصف فلفال هيوتيو فقري قالات قلصو زقاللو كنيك ان زنبرو ملكتاو مشتريو فقري مالت حدا معالتي تغيرو زودا تجبار زي كونس نهيوة ترجم ذهب زي نصف منجيو نسو أتي أمونغو ودسبن ملكوتن أب مونغو مدرن سماين زلو زلا على نايمستر دلدل إيو فوريك أنقوا نفس إيو بسات تاي زارب بتجبار ينبه بهلا ودماء يصنع فقري انت إيو فقري مالتك انتاي سلازلويو ودي سب كله بمنتاي خز فقر فقري مالت بأفت راديوس وي بلبي فقري مالت يفكرك يه ودما يفكرك يه تبعها هيلكا زسرع هيوت ديوس وي ملو بملو أو وشتخا زل سمعتها زكاة تعيو فقري انتايو فقري كابتين حنا سمعيت إلنا النسوة نلعلي أزي زرقاقة ناي هلاو درجايو فقري نوعلو عالمي أبتي عالم اتي دما ازم صعبو مسترات يركبو فقري مستيات نفسيو نحاد سب كتفكر كاللخا أبتي سب أنا اتي زبالزة جزار اسكائكا تركب فقري مالت مننتكا كاب كالي سب أنصباري كامر أيو اتي تفكرو سب مستياتكا يخون بوء أبلكا دما نعلم بزبالزة حبرت تريا بستفعل دما أنزل بوتا هيوتكا عتمرح هيوت نعاقا أبزلا حالت قدمتيا هيوت نعاقا علم كايا هيوت اندحر زي بالكا أبزخون يغون كونتات كتساتف أي تخيلنيها فقري المسفحفاح من الناتيو كابتي أنا زبلو صبو قزري وزيكا نابتي نحنا زبلو سفيح سماي مراريو جزا انجزا رأسكا نخالي سب كم هياب محاب مالتيو فقري مالت نفسكا كاب كالي سب موداب مالتيو فقري اتي زي الرأى صحابيتيو كمتي كواكبتي بزي زرقة حيال تتحيزم أب سماعي زنورو فقر دما نود سب مس ود سب زلا قبن هيوة ترقم زهبن رقيق حيليو بزي فقري هيوة ترقم عالبخينا عباد النت متبتاتنت فقري هلاوئيو فقري مقبار زي كونس فقري
ምግንባር ዘይኮነስ ምዃን እዩ። ንሱ እቲ ኣብ ውሽጥና ዘሎ ዘይነጽፍ ናይ ርህራሄ ናይ ሰላም ምንጪ እዩ። ፍቕሪ ሓደ መዓልቲ ዝውላዕ ሽክ ዘይኮነስ ኩሉ ግዜ ዝነብረሉ ብርሃን እዩ። ፍቕሪ ናይ ሓንቲ መዓልቲ ሎማዓንቲ የፍቅረክየ ወይ ድማ የፍቅረካየ ኢልካ ትነብረሉ ህይወት ኣይኮነን፣ ተንጸባርቐሉ ህይወት ኣይኮነን። ናይ ኩሉ ግዜ ኣብ መንገድኻን ኣብ ህይወትካን ኣብ ኩሉ ዝለዓልን ዘፋቕረካ እዩ። ፍቕሪ ግድን ፍቕሪ ተፋቒርካ ሰብኣይን ሰበይትን ብቻ ኣይኮነን። ፍቕሪ ንኩሉ ሰብ እዩ። ፍቕሪ ንሓውካን ንሓፍትኻን ንቦኻን ነደኻን ብቻ ኣይኮነን፣ ምስ ኩሉ ወዲ ሰብ ኢኻ ትፋቐር። ናይ ሕውነት ፍቕሪ፣ ናይ ቤተሰብ ፍቕሪ፣ ናይ ኣሕዋት ፍቕሪ፣ ናይ ምሕዝነት ፍቕሪ፣ ናይ ቤተ ክርስቲያን ፍቕሪ፣ ምስ ኩሉ በቃ ፍቕሪ እንድሕር ዘየለ ኣብዚ ዓለም ህይወት የለይ፣ ትርጉም የለይ፣ ባድነት እዩ። ትርጉሙ ባድነት እዩ። ፍቕሪ ብከመይ ይግለጽ ኣብ ዝብል ድማ ፍቕሪ ብኣዝዮም ረቀቕቲ መንገድታት ይግለጽ። መብዛሕትኡ ግዜ እቲ ዓብይ ፍቕሪ ኣብቲ ድምፂ ዘይብሉ ተግባራት እዩ ዝርከብ። ኣብ ብዙሓት እውን ይርከብ እዩ። ብቅዱስ ጸጥታ ሓቀኛ ፍቕሪ ቃላት ኣይደልን። ምስቲ ተፍቅሮ ሰብ ብሓባር ከፍ ኢልካ ሓደ ቃል ከይተለዋወጥካ ዝስምዐካ ናይ ልቢ ምርዳእ እዩ። ካብ 1000 ቃላት ንላዕሊ ይዛረብ፣ እቲ ከይተዛረበ ምፍላጥ እዩ። እቲ ዝለዓለ መግለፂ ፍቕሪ እዩ። ብዙሕ ሰብ ብቓላት ብቻ ዝግለጽ ፍቕሪ ይመስሎም። እቶም መርዛም ዝኾኑ ቃላት ግን እቲ መርዝ ዝኾነ ቃላት ዝራገብ ሰብ ግን ኣብ ህይወቱ ፍቕሪ ከም ዘይብሉ እዩ ዘርእየካ። ብቓላቱ ብቻ ትተኣማምን ፍቕሪ የለይ። ስቕቱ እውን ክትሪኦ ኣለካ። ሓደ ሰብ ክገልጸልካ እንተኾይኑ ፍቕሪ እሱ ሱቕ እንተይሉ እዚ ፍቕሪ ኣይኽእል ክትብል ኣይትኽእልን ኢኻ። ብምሉእ ህላወ ንሓደ ሰብ ግዜኻን ቃልካን ጥራሕ ዘይኮነስ ምልእቲ ነፍስኻ ክትህቦ ከለካ እዩ ፍቕሪ ዝግለጽ። ኣብ እዋን ፀበባ ምሳኻ ኣለኩ ኢልካ ብተግባር ምርካብ ነፍሲ ጽንዕንዕን ዓብይ መግለፂ እዩ። ብምንጻሕ ገዛ ርእስካ ኣብቲ ኣነ ዝብል ስሱዕ ወፂእካ ንጥቕሚ ትተፍቅሮ ሰብ ቀዳምነት ክትህቦ ከለካ ፍቕሪ ብግርማ ይግለጽ። ፍቕሪ ማለት ንኻሊእ ሰብ ክንፊ ኮይንካ ከናፍር ምሕጋዝ እዩ። ብምስትውዓል ይቅርታን ንሓደ ሰብ ብጉድለቱን ብድኻሙን ቢገግኡን ተረዲእካ ብትዕግስቲ ክትቅበሎ ከለካ ፍቕሪ ብዕብየት ይግለጽ። ይቅርታ ማለት ንፍቕሪ ደጊም ህይወት ምዝራእ ማለት እዩ። ዳግማይ ምዝራእ ማለት እዩ። ብናይ ንእሽተይ ነገራት ጥበብ ፍቕሪ ኣብ ዓበይቲ ቃላት ዘይኮነስ ኣብተን ንእሽተይ ዝመስል ተግባራት ይግለጽ። ሓደ ምቁር ኣረኣእያ፣ ሓንቲ ረቃቕ ምክት ወይ ድማ ሓንቲ ናይ ደጋፍ ቃል ንልቢ ይሃንጽ። እቲ ዘይዕጸው መጽሓፍ ፍቕሪ መጀመርታ ዘይብሉ መወዳእታ ድማ ዘይብሉ ናይ ህይወት ዑደት እዩ። ንሓደ ሰብ ከተፍቅሮ ከለካ ንሱ ንስኻን እትጠፍኦ እሞ ሓደ ሓድሽ ህያው መንነት ይውለድ። እዚ ምስጢር እዚ ገሊጽካ ዘይውዳእ ጥበብ እዩ። ፍቕሪ ማለት ብዘይ ገደብ መሃብ፣
ብዘይ ሕቶ ምቕባል ብዘይ ደረት ምልካን እዩ። ንሱ እቲ ኣብ መንጎ ወዲ ሰብን መለኮትን ዘሎ ዝለዓለ ናይ ምስጢር ድልድል እዩ። ፍቕሪ ንርእሱ ዝኸኣለ ዓለም እዩ። ኣብቲ ዓለም እቲ ድማ ንጉስን ባሪኡን የለን ዘሎ ኩሉ ሓደ ምዃኑ ጥራይ እዩ። ግን ጥራሕ እዩ እና ሎማዓንቲ ደስ ዝበለትኒ ኣብዚ ነይሩ ካብ ባዕለይ ንእሽተይ ዘዳለኽዋ እያ ነይራ ናይ ሎማዓንቲ ካብ ዛንታታት ንእሽተይ ውፅእ ኢልካ እስኪ ብዛዕባ ናይ ፍቕሪ እንታይነት ይመስል ኣገላልፃ ንእሽተይ ክምኩር ኢለ እየ እና እስኪ ስኻትኩም ከመይ ትርእይዋ ኣገላልፃ ዘጋብኽዎ እንተልዩ ድማ ኣብ ኮመንቲ ኣርሙኒ ላይክን ብሸርን ጀምሮ ሳዕ መጨረሻ ደሞ ወድኡ ተኸታተልዎ ክለኩም ፈቲ ኣብ ናይ ካልእ ቢድሳ ንራኸብ ደሕና ቀኒዩ